بسم الله الرحمن الرحيم. اليوم راح نتكلموا على موضوع مهم جدا اللي هو عنده علاقة مباشرة بلي بوينتر، اللي هو ما يسمى بلي زادريس. دونك لي زادريس حنا قلنا بلي ان بوينتر هو عبارة عن فاريابل لو كونتينيو تاعو، هذاك لو فاريابل لو كونتينيو تاعو سي اون ادريس في ميموار. دونك باش نفهموا مليح هاد لو ميكانيزم، هاد لو كونسيبت تاع لي بوينتر، بون لازم نفهموا لا ميموار تاع لورديناتور كيفاش تمشي، لا ميموار دورديناتور كيفاش كومون elle est composée. دونك اليوم نحاولوا نبسطوا فكره لا ميموار، سورتو لا ميموار وعلاقتها بلي تيب دو دوني، واش الفرق بين الانت مثلا، بين شورت، بين لونغ، بين دوبل، واش علاقتها سورتو بلادريساج. باسكو من بعد لما نبداو نتعاملوا مع لي بوينتور راح نبداو حنا نحدوا لا كونتيتي دو دوني، لا كونتيتي في الميموار اللي نحتاجوها، بالتالي لازم نعرفوا مليح نحسبوا اكزاكتومون لي زادريس، الديكالاج اللي موجود اكسيتيرا. دونك هذا موضوع مهم جدا، وبالتالي نحب بيان انه تفهموا ابوبري لو كونسيبت هذا تاع لي زادريس، سورتو لادريساج في الميموار. دونك الميموار موضوع هذا تطرقوا له نورمالمون بدقه في موضوع الاركتيكتور دي زورديناتور، لكن حنا في لونغاج سي ما نقدروش نبروغراميو مليح بلي بوينتر الا كان ما عندنا خلل في هذا المفهوم اللي هو مفهوم الميموار ومفهوم الادريساج. اذا الميموار تاع الاورديناتور هي عباره على ان غران طابلو ديليمون، هي في حد ذاتها تقدر تشوفها كطابلو. دونك وين الطابلو هذا مركب من دي سيلول، دي سيلول صغار، دي سيلول كما نقول دي زيليمون، تقدروا تسميهم دي كاز، تقدروا تسميهم دي سيلول، تقدروا تسميهم دي زيليمون، ما يهمناش. ليسونسيال نفهموا انه الميموار هي عباره على ان انسومبل دو سيلول، ان انسومبل دو كاز، ان انسومبل ديليمون، هادو كامل ils ont la même taille اللي هي 8 بيت. هذه معلومه لازم نفهموها بيان، يعني الميموار في الحقيقه فيها uniquement des données de 8 بيت، معناها لي كاز هادو كامل ils ont la même taille اللي هي 8 بيت. دونك 8 بيت، دونك واش يسموها un byte. Donc c'est l'équivalent de 1 byte en anglais, ولا un octet en français. Un byte ولا un octet. Donc هذه c'est ce qu'on appelle une case mémoire ولا un mot mémoire des fois يسموها. Donc المهم هو انه un élément في mémoire c'est de 8 bits. Donc c'est de 8 bits. معناها alors la mémoire تاعنا elle est numérotée. Donc sur un tableau numéroté من 0 jusqu'à la taille. Donc c'est-à-dire la première case le numéro تاعها 0, la deuxième le numéro تاعها 1 2 3 etc. jusqu'à la taille de mémoire اللي هو n ما على بالناش. Donc c'est-à-dire le 0 c'est une case de 8 bits, le deuxième c'est une case de 8 bits, le troisième c'est une case de 8 bits jusqu'à n. Donc ça c'est l'adressage de la mémoire. Donc هادو هما les adresses. Donc l'adresse معناتها le numéro تاع la case في mémoire. Donc la première case l'adresse تاعها 0, deuxième case l'adresse تاعها 1, troisième case l'adresse تاعها 2 etc. حتى n. Donc هذا c'est notre mémoire. Donc la mémoire تاعنا كيما هكا. Donc الاشكال اللي يوقع سيكو بون حنا مثلا لما نجيو نبروغراميو نحتاجو، دونك كي نقولوا 8 بيت معناها لو ماكسيموم كون بو ريبريزونتي، وهذه شفناها في la structure machine, c'est 2 à la puissance 8. Donc 2 à la puissance 8 اللي هو par exemple 255. bon معناها au maximum بالطريقه هذه اللي كاز ميموار، يعني كاز وحده في الميموار ما نقدرش نحط فيها اكثر من 255. bon 255 اذا uniquement راني نحكي على لي نومبر بوزيتيف. اذا حبيت ندخل لي نومبر نيجاتيف معناها راح ريزيرفي واحد من لي 8 بيت هادو الاخرين. دونك جو في لو ريزيرفي بور لا سيني، دونك لو موان ولا لو بلس، دونك راح نحط فيه 1 اذا كان نيجاتيف، 0 اذا كان بوزيتيف، يبقاو لي 7 بيت. معناها جو بو ريبريزونتي من ناقص 127 بيان ناقص 128 حتى ل 127. المهم هنا انه نفهموا انه le maximum que je peux représenter c'est des données de 8 bits.
D'accord. حنا في la programmation en général ما نتعاملوش مع des données de 8 bits. Bon, on n'utilise pas des données de 8 bits. حنا نتعاملوا مع des entiers, des réels, etc. الآن واش يصرى لما أنا ندير int في un programme في langage C ندير int x par exemple soit 30. D'accord. Ou bien باش نفهموا مليح le concept راح نستخدموا un nombre un peu plus grand. مثال 888. Donc هنا qu'est-ce qui se passe واش راح يصرى لما انا je fais cette déclaration. Donc هنا عندنا notre mémoire, donc عندنا الميموار تاعنا, عندنا notre déclaration. واش راح يصرى alors الint هنا نعرفوا بلي c'est de 4 bytes. donc الint لما تشوفوا la spécification تاع اللونغاج سي يقول لك الint فيه 4 بايت. بمعنى اخر انه هذا الانت اللي هو الاكس بون راح يشد لي 4 كاز في لا ميموار, يعني 1 2 3 et 4. دونك الاكس هذا راح يشد لي 4. دونك الاكس نتاعي, دونك الاكس تاعنا هذا لو فاريابل هذا يحتاج 4 كاز في الميموار, لكن لادريس تاعو هي 0. دونك واش هي لادريس تاع الاكس؟ لادريس تاع الاكس هي 0 باسكو الاكس منين يبدا في لا كاز نيميرو 0. دونك يبدا في لا كاز نيميرو 0, معناتها الاكس هذا يبدا في لا كاز نيميرو 0. دونك لكن هنا نعرفوا بلي هنا سي 2 بيت. دونك كيفاش يتحط هذا لو اكس هذا, كيفاش يستوكا في الميموار؟ دونك كيفاش راح يتستوكا في الميموار, كيفاش راح يتمثل في الميموار اكسيتيرا. دونك هنا باش نعرفوا كيفاش راح يتستوكا في الميموار نحتاجوا اون كالكيلاتريس. دونك في الكالكيلاتريس اون فوا هذا لو اكس اللي هو 888 شحال كيفاش تكتب اون اوكتي اون هيكزاديسيمال. دونك اون هيكزاديسيمال راح يتكتب 0x دونك 378. دونك 378 يعني هذا الاكس نتاعي سي 0x 368. بون علاش استخدمت لا ريبريزونطاسيون هذه؟ باسكو تسهل لي باش نكتب برك اونيكمون لا فالور هذه في الميموار. بعباره اخرى دونك الاكس نتاعي هذا كيفاش راح يتحط في الميموار؟ يتحط هكذا. دونك 0 3 0 0 et 0 0 وهذو كامل ce sont des hexadécimales. يعني الاكس هذا في الهكزاديسيمال هو 0 x 0 0 0 0 et 0 3 7 8. دونك هذه لا ريبريزونطاسيون تاعو. كي نحب نمثلو على شكل 4 اوكتي دونك راح نكتبو بالطريقه هذه باسكو شاك دو شيفر سو سون دو اوكتي. دو اوكتي معناتها هادو سي لو 4 اوكتي اللي عندي. دونك كل دو chaque deux octets ils vont être mis dans la mémoire de la façon هذه. donc هذا كامل c'est la variable x. donc c'est pour ça نحتاجو في الانت 4 بيت لانه الانت يقدر يهز دي فالور كبار بزاف. ما تشوفوش انت يساوي 5 4 3 اكسيتيرا ça ce sont des petits valeurs mais كي يكونوا لي فالور كبار donc je vais occuper tout هذا l'espace. d'accord معناها هذا c'est le variable entier. donc le variable entier تاعي donc un seul entier يحتاج 4 cases في la mémoire. donc معناها لي زادريس 1 و 2 و 3 ما يمثلوا والو, ce sont juste راهم كامل تابعين le même variable اللي هو le x. d'accord donc ça c'est uniquement الفكره تاع كيفاش يديكلارا الفاريابل كيفاش يتحط في la mémoire. bon par exemple je vais prendre un autre variable. donc je vais déclarer un deuxième variable par exemple اللي هو type تاعو short y soit 12. alors short واش هو tout simplement un int صغير. donc un int de taille de 16 bits. donc l'int généralement يكون 32 bits.
parce que fait 4 octets, donc 4 fois 8 ça donne 32. Short, c'est de 16 bits. Donc la taille تاعو أقل من la taille تاع le INT, donc c'est uniquement de 16 bits. Alors معناها لما نشوف هنايا par exemple, alors كي نحب نمثل الإيكغيك نتاعي في لا ميموار، دونك الإيكغيك راح يبدا من هنا، يبدا on va supposer بلي راح يبدا بعد الإكس، alors الإيكغيك راح يبدا من هنا. ça c'est notre إيكغيك. alors هذا سي الإيكغيك نتاعنا راح يبدا من هنا. بون علاش عطيت له دو كاز؟ باسكو لو تيب تاعو سي دو شورت. حنا نعرفو بلي شورت سي اونيكمون 16 بيت، دونك معناتها 2 اوكتي دو 8 بيت 8 بيت. دونك معناها لو اكس نتاعي هذا راح يتمثل على الشكل 0 اكس 12. بون كي نحب نكتبو في ليكزاديسيمال راح يكون 0 اكس 0 0 اي 12 باسكو 12 اقل من 16، دونك تكتب بلا ميم مانيير. ماشي 12 désolé, c'est pas 12, c'est A, B, je pense C. Donc c'est le C par exemple. 0 et C. Alors 0, 0 et 0, C. Très bien, voilà. Donc c'est 0, 0, 0x et 0x, 0, C. Donc هذا كيفاش يكتب بالإيكغيك نتاعي في الميموار. معناها en termes d'adresse، وهذا اللي يهمنا احنا اليوم هو واش هي l'adresse تاع الإيكغيك. l'adresse تاع الإيكغيك هي 0, 1, 2, 3. l'adresse تاع الإيكغيك سي 4. l'adresse تاع الإيكغيك يبدا من ال4. دونك هذه لا كاز، دونك هذا سي لو إيكغيك، هذا سي لو إيكغيك. دونك الإيكغيك يبدا من ال4 وهذا الإكس، داكور تاعي سا سي مون إكس يبدا من 0. إذا اون تيرم d'adresse l'adresse تاعي تبع la taille de variable. Donc l'adresse toujours pointe le début de variable, mais la fin de variable وين يكمل l'adresse اللي تجي من بعد elle dépend de la taille de premier variable. donc هذه مهمة كثير. يعني نفهم باللي الانت اذا كان نتكلم على انت معناتها نحتاج 4 اوكتي، اذا كان نتكلم على الشورت نحتاج 2 اوكتي، اذا كان نتكلم على الدوبل باغ اكزومبل، دوبل سي دو 64 بيت. بون دوبل معناتها سي 8 مو de 8 d'un byte، يعني 8 octets. معناتها تحتاج 8 cases pour représenter juste un double. Donc هذا c'est ce que concerne les adresses وكيفاش les variables يتحطوا في لا ميموار. donc هذه مهمة كثير لأنه l'adressage donc نفهموا باللي الميموار قلنا باللي les mots عندهم la même taille. دونك معناها باش تحدد لادريس سويفونت لازم تعرف اكزاكتومون لا تاي تاع لا دوني اللي كي سورا ادريسي. دونك هذه سي تري امبورطون. بون هذا فيما يخص فكره تاع لي زادريس وعلاقتهم بلا تاي دي فاريابل. دونك سي بور سا مهم كثير في السي نعرفوا نفرقوا بين هذو لي تيب دو دوني شورت اكسيتيرا. دونك مثلا اذا كان عندي فاريابل دو تيب اج، حنا نعرفوا بلي لاج سي انتر 0 et مثلا 120. دونك سي بور سا لاج مثلا سي با لا بين نريزيرفيه افيك ان اي ان تي. دونك ما عنده حتى معنى تريزيرفي 4 اوكتي وهادو راح يكونوا دائما 0 لانه لاج مستحيل يديباسي 255 امبوسيبل. كانش واحد عمره يفوت 255. بون ماناش في عهد سيدنا نوح. دونك اوني تو سامبلومون معناها لاج دو بريفيرونس. Donc, tu vas le réserver en tant que short. Alors, je t'occupe uniquement 2 cases de mémoire au lieu de t'occuper 4. Donc, c'est juste تذكير بفكرة les adresses. Donc, bon, سلام. bon نقول لكم باللي bon حنا نحبسوا هاد لا فيديو الجاية حنا ندخلوا في l'adressage وعلاقته بلي بوينتور وعلاقته بلي طابلو. Donc, à la prochaine, Inch'Allah.